السلام علیکم، بار دیگر از طرف نوربن TV در خدمت شما حاضری که یک نوربن پروگرام دیگه، یک تحفه هم داده برای از مو که شمو هم کم وس نفریا را بیدین. مو گفت یک طریقه خوب شونه که یک دو توره هم از نفرا پرسان کنی، باز اونا را تحفه بدی. تحفه هست از طرف علی استایلز که در سر میدانی است. دیگه امروز پیش از این نفرم ده. سلام علیکم لاله. علیکم سلام. نام شما چیه لاله؟ نام از ما محمد عیسی. محمد عیسی. بله. چیز کار نین شما لاله؟ ما همی ریلی چوله دیگه. خو، ریلی چوله سودا نین؟ خو، کار شما خوبه؟ خوب بد نی، گزاره دیگه، خاص نی، مزه نی دیگه. چند نفر عیالین؟ ها؟ چند نفر عیالین؟ پنج نفر. خو، خدا برکت بده انشالله د کار شما هم، د زندگی اولادهای شما هم، د خانه شما هم. یک سه سوال شما می رقم مپرسم. دو دانش اگر روز گفتی، باز یک در خدمت شما یک تحفه، یک جمپر شما رو میدیم. دیگه اولنه سوال اگر شما پرسان کنیم، امی پایتخت افغانستان نامش چیه؟ پایتخت افغانستان کابله. پایتخت افغانستان کابله. خیلی زبردست، خیلی عالی. خو، امینجی که میشی د کوټه، امی دمینه بلوچستان مایه، پایتخت امز بلوچستان چیز خیره نامش؟ پایتخت بلوچستان؟ آره. پایتخت بلوچستان دیگه امی کویټه دیگه. عجب. دیگه عجب، سیم سوال نیه. دیگه یک جمپر از طرف علی استایلز که د سر میدانی، شما را ادرس شما هم گفتم. دیگه اینا رو مو میدیه در خدمت شی. دیگه اینا بچای ریزه ازنا اینجی شیشته. نه، ایر بیدی، ایر بیدی. اگر در جان شم صحیح نیه، توخ کن. اگر در جان، خو، ایس خود شمه. دیگه از بچه شما هم یک دو توره پرسانم. اگر جواب صحیح دادی، اینمی جیکٹ در خدمت تو. خو، نام تو چیه ساتی؟ عباس علی. کم کم گپ ده. عباس علی. خیلی خوب. دیگه چیز کار نی؟ هیچ کار. مدرسه می‌خوانی؟ آره. می‌خوانه، اسکول می‌خوانه. کلاس چند می‌خوانی؟ کلاس 5. امسال 5 برم. کدام اسکول می‌خوانی؟ امی نصر آباد گورنمنت اسکول. نصر آباد گورنمنت اسکول، ماشاءالله. خو، خوب چیزا خبر باش تو. نماز چند ساله واجب میشه سر آدم؟ 14. 14 ساله. خو خیر، نزدیکایش گفتی دیگه، جواب تو صحیح. خو، دیگه بلای جان تو دور شونه. وزیر اعظم پاکستان نامش چیزه؟ عمران خان. والا مو بیخی یا سوالا از مو خرابه یا بچه بیخی بلده. آره. دیگه یک جیکٹ انمی بچه شی رم میدیم از طرف علی استایل که گفتم شما را که در سر میدانی هسته. یک قسم اونا تحفه د نادارا که همون نفریا استطاعت چیز را نداره. دیگه از طرف از اونا یک یعنی گیفت رم باز این د جان ریزه شی آمد ریزه شی، جان کټه شی آمد کټه شی. دیگه فعلا تشکر. دیگه ببینی که یک چند نفریای دیگر اگر مو امیتر گیر کنی که وس شی نرسد از این چیزا، آسته آسته کد شما در تماس میشی. تشکر یک جهان، خوش باشین، آباد باشین.